پروگرام تو ور گیا۔ ہاں۔ بڑا زبردست موسم جناب۔ السلام علیکم جی، امید کرنا تساں ٹھیک ٹھاک ہوسو، تساں ہمارا یوٹیوب چینل تکی رہے ہو اور فیس بک پیج ہے جی دیسی ماحول یو کے، پر ادھر ہوئی جاؤ، یا کنڈیشن۔ تے جناب جس طرح تساں پتہ جی کہ اساں ووڈ شیڈ نا پروجیکٹ جڑا شروع کیتا سی، تے لہذا یہ ہویا جی کہ وہ کسے وجہ تو پروگرام کینسل ہوئی گیا۔ تے اساں بنتا شیڈ تکنے پے، اس تو پہلے اساں بی این کیو گئے، اتھے بھی کافی سارے شیڈ اساں تکے نے۔ تے ہن اساں آئے جناب ایک ہور جگہ پر، کیا نام ہے جی اس نا؟ ہوم بیس۔ ہوم بیس۔ اتھے بھی شیڈ تکنے آ بنتے وے، تے او تساں دسنے جی کہڑا شیڈ اساں پسند اچھنا۔ بنتے وے نہیں، اس جی کہ فوراً اساں چاہیے فٹ کری چھوڑساں۔ دوآ پروجیکٹ بہت لمبا آ، جس وجہ تو اساں کینسل کیتا جی کہ کم بھی بندہ کرے تے مڑی شامی جی اچھی بندہ ہے کم کرساں۔ او کافی سارے پرابلمز ہن۔ جے شامی اساں کم کرنے آں تاں نیبر ظاہر ہے کونسل کی جناب کمپلین کرنے، او کافی سارے پھر مسائل بنی جانے۔ تے لہذا اے جی کہ او پروجیکٹ فنش ہوئی گیا، تے نواں جناب علی تساں کی دسنے آں اساں شیڈ کیڑا کنے آں، ساڑے نال جناب آئی جو، تساں وی دسنے آں۔ بالکل جی، اے ڈربی جناب علی کنگز بے وچ نا سینسبری نے نال ہے جی ہوم بیس۔ اتھا اندر جلنے آں، شیڈ شوڈ تساں کی دسنے آں جناب کہ اساں کی کیڑا پسند اچھنا، لکڑی نا اچھنا یا کوئی میٹل یا کوئی ہور چیز نا ہونا ہوئے۔ تکو جی، بڑا خوبصورت جناب سیٹ اپ ہے۔ میں پہلی دفعہ اتھا آیا، بڑا زبردست جناب۔ ضروریات زندگی نی ہے، تساں کی ہر ایک چیز جناب علی اتھوں لبھی سکنی ہے۔ بوٹے شوٹے بڑے خوبصورت ہیں جی۔ لیکن اساں کی شیڈ اتھوں نہیں ملیا۔ یہ گل آخنے کہ تساں کی آن لائن جناب اساں نی ویب سائٹ توں آن لائن خریدنا پیسی۔ تے اے تکو جناب کیلے، ٹھیک ہے، انہاں کیلیاں نا جناب فنکشن یہ ہے کہ اے اتھا گملے وچ پھلی پینے۔ تے 29 پاؤنڈ نا جناب علی ایک ہے۔ باقی بھی ہور پھل شل بڑے خوبصورت ہیں اتھے۔ بالکل جی، اساں ایک ہور جگہ پر پہنچے ہیں، اتھے میٹ لک ایک جگہ ہے ڈربی نے نال، کوئی 20 منٹس نی ڈرائیو اپر۔ تے اتھا بھی جناب علی اے گارڈن سینٹر بڑا سوہنا جناب علی نا، پھل بوٹے شوٹے، انگوراں نیاں بیلاں سامنے بہت سوہنیاں نے۔ اتھا جناب اساں شیڈ تکنے آں، تساں کی بھی دسنے آں۔ سامنے تکو جی بڑے بڑے سوہنے جناب علی نا شیڈ لگے ہوئے، بہت ہی پیارے۔ میں نا جی کیا ہی بات ہے۔ اساں نے جی کو تکنے آں جی، اساں کیڑا پسند اچھنا، کوئی وارے چ بھی گل بننی یا نہیں بننی۔ شیڈ تاں بہت سوہنے نے جی، لیکن پیسے اودیاں ڈبل زیادہ سوہنے۔ بہرحال جناب، ہن تساں دسنے آں جی کہ کیا بننا۔ باقی عوام نا بڑا رش ہے اتھے، کافی بزی جگہ جی ہے۔ اے جا شیڈ کیمرے سامنے اس طرح جی، یہ 910 پاؤنڈ نا ہے، 6 بائی 6 نا۔ آ تکو جس طرح لدی تے کھڑے سن پیلٹ جناب، اس طرح واپس جناب یہ ان لوڈ ہون لگے، اس واسطے کہ انہاں نی ضرورت کوئی نہیں رہی ہن۔ پروگرام تو ور گیا۔ ہاں۔ چلو جی۔ بالکل جی، اساں جناب ہن جائی رہے ہیں ایک ہور جگہ پر شیڈ تکنے واسطے۔ شیڈ اساں کی لبھی گیا، اتھا جلی تے چیک کرنے آں جی کہ سودا بننا یا نہیں بننا۔ تے بڑا خوبصورت نظارے ہیں جی، ادھر کنٹری سائیڈ پر اساں جائی رہے ہیں۔ بہت خوبصورت نظارے اور بڑی اندھا دھند ڈرائیونگ جناب علی میں کری رہیا ہاں۔ اے شیڈ ہے جی جناب، جا اساں منتا وا کنے آں، کل پھر انشاءاللہ اس کی کھولساں خیر رہی تے۔ بالکل جی، شیڈ شوڈ خریدنے تو بعد جناب اساں آئی گئے ہیں فرحان بھائی کول۔ فرحان بھائی کل جناب گھر جائی رہے اپنے والدین کی ملنے واسطے۔ فرحان بھائی، کیسا محسوس ہوئی رہیا؟ جی ماشاءاللہ، ٹھیک محسوس ہوئی رہیا۔ خوشی محسوس ہوئی رہی؟ صحیح گل۔ جی جی، خوشی محسوس ہوئی رہی۔ جناب اساں سوچا جی کہ نہیں ملی جلنا جناب، انہاں ویڈیو بھی بنائی کنا۔ تے جاؤ اللہ سوہنے حوالے، تساں جی سارے اتھا جڑے بندے انہاں سارے کی اساں سلام دے۔ انشاءاللہ ضرور۔